السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے البلوشی ٹیم۔ تساں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ میں اپݨے زمین دا تہاکوں ریویو کرویندا پیاں، میرا برسین تھیندا پئے وے۔ ہݨ میں انشاءاللہ تہاکوں اڄ پورا اپݨے وستی دا ہی ریویو کروینداں۔ ساݙے وستی اچ کیا کھیݙدن، کیا کریندن۔ میں جے تک ویساں انشاءاللہ تہاݙے نال ولاگ شیئر کیتی رہساں انشاءاللہ۔ دوستو، اساں تہاݙا ٻہوں شکر گزار ہیں، تساں ساݙے نال تعاون کیتے، ساݙا 1000 سبسکرائبر تھیوݨ والا ہے، پر تساں ساݙے نال ایویں تعاون کیتی آؤ، کݙاہیں نہ کݙاہیں اساں کامیاب تھی ویسوں۔ اے والی بال دا ہک پلیئر کھڑے تھیا، اے فی الحال تے کیمرے دے سامݨے نہیں آوݨ چاہندا، کیونکہ ایندے خواہشات زیادہ ہن۔ ہا رشیدا، کیا کریندا ٻیٹھا؟ اے وݙا یوٹیوبر ہے سئیں دا، کم سے کم یوٹیوب تے کوئی ملین چوکھا سبسکرائبر ہوسی سہی۔ تساں ایکوں سپورٹ ہی مریسو، ایکوں ڈیوٹ ہی مریسو، کمنٹ اچ ایکوں ہائے ہائے کر ݙیواہے۔ کمنٹ اچ دھواں دھواں دار خطاب کریسوں۔ اوئے۔ تساں ناراض نہ تھیوائے، اے چھوہر کوڑیندا پئے۔ اے ہک وݙا یوٹیوبر ٻیٹھے، ایندے کم سے کم 2، 3 ملین تھی ویسن یوٹیوب تے۔ بھلا ایندے نال جیڑھا ٻیٹھے تھیا مولی، ایندے 4، 5 ملین تھی۔ انہاں دے واسطے دعا کیتا کرو، اللہ پاک انہاں کوں ہر جا تے کامیاب کرے۔ بائے بائے، سبسکرائب کر چھوڑیسو چینل کوں۔ اوئے، کݙے ویندے پئے وے بھائی؟ اساں پنچر لاوݨ۔ پنچر لاوݨ؟ ہاں۔ واقعی، واقعی تہاݙا گݙی ہے پنچر، تساں ونڄو۔ شاباش، ونڄو۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا کریندے پئے وے سائیں؟ تھوڑے جیہاں گارو مروائی ہے سائیں۔ اچھا۔ راستہ بݨیندے پئے سے۔ اچھا۔ بس ایہو کم ہے۔ پاݨی لائی ودے وے سمجھو کہ۔ پاݨی لا کیتے سے، برسین چھٹ کیتے سے۔ اوکے، اجازتاں ݙیوو سائیں ساکوں۔ ہاں، اے بندہ ایویں لڳدے پئے۔ میکوں لڳدے نسوار دا نشئی ہے۔ ویلݨا چلدا پئے اُݙے پروں۔ زوم کر کے ݙکھا، ویلݨا چلدا۔ اے یار، زوم ہے کہ کینو کیمرے دا۔ اوکے، اساں ویندے پئے نماز پڑھݨ، بعد وچ ملسوں، ٹھیک ہے؟ اچھا، ہاں، ہاں۔ زیادہ بک بک نہ کر۔ وے کیا کریندے کھڑے وے بھائی؟ لکے کھڑے وے تساں بھائی۔ اوئے۔ پتہ نہیں کیا۔ یار، تکھا تھی بھائی۔ مرکزی دفتر کیوں بند ہے؟ خیر تاں ہے۔ ہیلو، ویلا تے بابا نواز شریف آ ڳئے۔ ماشاءاللہ، مسجد the review ݙیندے پئے، ٻہوں ستھرا ماحول بݨیا کھڑے۔ ماحول مٹی ہے۔ ہاں، مسجد تک سمجھو، مسجد ہے۔ آ ݙیہدے پئے وے، آدھی بندے کٹھے تھیندے پئے نماز واسطے۔ میں ولا تہاکوں ملساں نماز دے بعد، انشاءاللہ۔ نماز پڑھ گھدے سے ہݨ، ہݨ ݙلدے پئے ہیں گھر دو۔ مارکا آندا پئے سارا۔ بچے کھیل رہے ہیں۔ دوستو، اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ ولا ملسوں ہک نویں ویڈیو دے وچ انشاءاللہ، اگر زندگی ہوئی ہے تاں باقی۔